سدوري سدوري. ڪير سدوري؟ ناهيان مان سدوري. سدوري مان تنهنجو پيار، تنهنجو مڙس نادر آهيان. ڇا ٿيو آ توکي؟ ايتري بي رخي ڇو ٿي ڪرين؟ جنهن سدوريء جي تون ڳولها ۾ آهين، اها مري چڪي آهي. ناهيان مان سدوري. ائين نه ڪر. وقت مون سان ڌوڪو ڪيو آ ۽ توسان به. سدوري، سڃاڻ مون کي، مان ساڳيو آهيان، تنهنجي محبت، نادر، تنهنجو مڙس. نه ڪر، نه ڪر مون سان محبت جو ذڪر. محبت جو ذڪر ۽ هي اهڙيون ڳالهيون ڪنهن غير عورت سان ڪندي توکي زيب نه ٿيون ڏين. سدوري، هي توکي ڇا ٿي ويو آهي؟ مون کي ته قسمت جي نانگ ڏنگيو، پر تون ته سالم دماغ آهين نه. جيڪي مري ويندا آهن نه، اهي واپس ناهن ايندا. ها هئي سدوري مون سان گڏ هئي. اهو وقت ويو نادر خان. اها مظلوم سدوري هاڻي مري چڪي آهي. مان ته بي رحم زماني جي زندان ۾ قيد هيس، جتي حقيقت ۽ سچائي جو خون ٿيندو آ. تون ته مون کي سمجهڻ جي ڪوشش ڪر سدوري. نه لاء مون کي هٿ. مان چوانء ٿي مون کي نه لاء هٿ. مان هڪ معصوم جي ماء آهيان ۽ ڪنهن بي درد انسان جي وني، جنهن جنهن منهنجي غريبيء کي ماتم بڻايو. مان ڪنهن شام جو پاڇو آهيان، جيڪو انڌيري ۾ گم ٿي ويندو آهي. ناهيان مان تنهنجي سدوري. ته پوء جيڪي واعدا، وچن ۽ سر جا قسم کڻڻ، اهي سڀ ڇا هيو؟ سدوري، ڇا هن زماني ۾ اهڙا به طوفان ايندا آهن، جنهن ۾ روح جدا ٿي ويندا آهن ۽ جسمن ۾ خاموشي ٿي ويندي آهي؟ اهو سڀ ڇا هيو سدوري؟ ڇا اهو تو سڀ ڪجهه وساري ڇڏيو؟ اهي ساروڙي ان کي ٻڌاء، جنهن سان تنهنجو رشتو هجي، هڪ راهه ويندڙ ناريء کي نه. محبت جون ڪوڙيون ڪهاڻيون ٻڌائي، پاڻ ڏانهن تون مون کي متوجه نه ڪر. هٽي پري ٿي منهنجي رستي کان. پهريان ئي بدناميء جو داغ منهنجو موت بڻيل آهي. ويتر مون کي بدنام نه ڪر تون. پري ٿي تان منهنجي رستي کان. ٺيڪ آ ستاري، ٺيڪ آ. مان وڃان ٿو. پر مان وري ورندس. تنهنجا نياپا کڻي. روهن مان ڪونجن سان گڏجي. منهنجي ڳوٺ جا محنت ڪش مزدور هاريو ڳوٺ جو واهه ڀڄڻ جي ڪري اسان جا فصل تباهه ۽ برباد ٿي ويا آهن. سلطان توسان ۽ وڏيري ميرو سان گڏ آهيون. ۽ ها سائڻ ميرو اهو به چيو آهي ته ڳوٺ وارن کي چئو ته اهي گهٻرائن نه. آئون انهن کي سڄي سال جا ڪپڙا، لٽا، اناج سڀ سامان ڏيندس. وڏيري ميرو زنده آباد وڏيري ميرو زنده آباد. جنهن ڳوٺ ۾ سائڻ ميرو جهڙي ناري هجي، ان ڳوٺ جا ماڻهو ڪڏهن به پريشان ڪونه ٿيندا. آئون جس ٿو ڏيان سائڻ مهرو کي جي ڏک جي گهڙيء ۾ اسان سڀني جي سار لڌي آهي. ڀاء سلطان زنده آباد وڏيري مهرو زنده آباد. باقي رهي فصلن جي ڳالهه، اسان ان جاچ ۾ آهيون ته واهه ڀڳو آهي يا ڪنهن واهه ٽوڙيو آ. سلطان اها جاچ ٿيڻ گهرجي. آئون ان ڳوٺ جي ميدان تي سخن ٿو ڪيان ته اسان جي ڳوٺ جو واهه جنهن به ڀڳو آهي، آئون ان کي هتي آڻي ان جا هٿ ڪڍيندس. تو انهن خسيس سارن کي پوري سال جو پيڪيج ڏيڻ جو اعلان ڪيو سو به پورو هڪ ڪروڙ رپيا ٿو ٿئي. هڪ ڪروڙ نه ٻه ڪروڙ چئو ٻه ڪروڙ. سالار خان اهي پئسا اسان جا ناهن اهي ان مزدور هارين جا آهن جن جي رت ۽ پگهر سان اسان جا بينڪ بيلنس ڀريل آهن. لڳي ٿو تنهنجو دماغ ڪم ڪرڻ هاڻي ڇڏي ويو آ جو انهن هارين کي ايڏي اهميت ٿي ڏئين جيڪي خسيس انسان آهن. ٻيهر اهو لفظ دهرايو اٿئي سالار! ڇو آهن خسيس؟ هان؟ ڇو آهن اهي خسيس؟ ويچارا ميرن ڪپڙن ۾ هٿ ٻڌي جڏهن توکي سلام ڪندا آهن، ڇا تنهنجي حيثيت آهي ان غريبن اڳيان؟ تون انهن خسيس ماڻهن جي ڪري منهنجي بي عزتي ٿي ڪرين. منهنجي عزت کي تون انهن سان ٿي ڀيٽين. مون کي ڏک ان ڳالهه جو آهي جو هڪ شريف ماء جي ٿڃ تنهنجي جسم ۾ آهي پر پوء به تون فرعون وانگر انسان ٿي بڻجي ڏيکارين ٿو پيو. مهرو بار بار تون منهنجي بيعزتي ڪري رهي آهين جيڪا توکي مناسب ناهي. ان ڪري جو تو لائق خان جي لڄ کي لڄايو آ. منهنجي ڳالهه هڪ ڪن کولي ٻڌي ڇڏ. جيسيتائين مان جيئري آهيان نه تيسيتائين تنهنجو ڪو به ارادو ڪامياب نه ٿيندو. سڃاڻي ڇڏ مون کي. ته پوء منهنجي به ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. تنهنجي اها پاليسي مان ڪڏهن به پوري ٿيڻ ڪونه ڏيندس. ڀلي مري به وڃان پر توکي ان ارادي ۾ ڪامياب ٿيڻ ڪڏهن ڪونه ڏيندس ميرو. تو ۾ ايترو دم ڪٿي آ سالار خان جو مهروء جي سٽ سهي سگهين. ساهه نڪري ويندئي ساهه. پرو پٽ اڄ ڏاڍو خوش آهين فصل ته سڀ لڙهي ويا. ها بابا اڄ مان ڏاڍو خوش آهيان جنهن ڳوٺ ۾ سائڻ مهرو هجي اتي خوشيون ئي خوشيون آهن بابا. ها بابا ٻڌو آ ته سائڻ مهرو واعدو ڪيو آ راڄ سان ته مان توهان ۾ ٻه ڪروڙ ورهائيندس. الله سندس ججهو ڏي. بيشڪ پٽ پيء جي سچي ڌيء آهي. بابا اڄ ته منهنجي دل ٿي چئي وڏا وڏا ٽهڪ ڏيان. بابا خبر اٿئي سالار ۽ گوهر جو منهن اهڙو لٿل ڄڻ برف واڱڻ جو. مرادي ڏي ڀلا ڪا ملڪ جي خبر چار. ڇا پيو وهي ڇا پيو واپري. ٻڌو اٿم ته 30 روپيا وري ٿا پيٽرول تي پيا چاڙهن. مان ته هاڻي چورن کي بيٽري واري موٽر سائيڪل ٿو وٺي ڏيان. پيا چورا سڄو ڏينهن گهمن. هاء ڙي هاء تون پهرين پنهنجو پاڻ کي ته چارج ڪر. پٽن کي ٿو گاڏيون وٺي ڏي بيٽرين واريون ها ڪٿان چارج ڪندي لائيٽ آهي. لائيٽ اهو ته وري انهيء کان به وڏو مسئلو آ. تون رڳو پنهنجو مسئلو ٻڌاء. الله سڄي ڳوٺ ۾ ڳالهه پئي هلي ته فصل ٻڏي ويا. ڏاڍو سٺو ٿيو. وري ڪيئن؟ وڏيري مهرو اعلان ڪيو آهي ته سڄي ڳوٺ کي راشن، ان، پاڻي، لٽو ڪپڙو سڀ آئون وٺي ڏيندس. اعلان ته ٿي ويو آ. اڇا! يار اها ته وڏي ڳالهه ڪري ڇڏي. ها ها زبان سنڀالي ڳالهاء. يار يار ڪنهن کي پيو چوين؟ شرم ڪونه ٿو اچئي هيء ڳالهه ڪندي ها؟ لڳي ٿو اڃا دل اڌ مان کائي ئي پئي ها. مڙئي ڪا يارڙي اٿئي. اهي عشق محبت جون ڳالهيون ڪنهن جي دل نه ڪندي. تنهنجي نه ٿي جي قسم اٿئي هيڏي بشوء جو. ٻڌاء. بس ڪر هاڻي. وڏو ڪو شودو آهين ها. اهو ته مان ننڍي لائق هوس. هئي هئي توبه توبه اڃا به انهن ڳالهين کان تون مڙين ئي نٿو ها ۽ تنهنجو پاڻ کي ڪڏهن ويهي ڏٺو اٿئي چتائي ها پاٺي جو گهوڙو ٿي ويو آهين. مرادي هي جيڪو عشق آ نه قاتل شيء آ اهو پيريء تي نه هوندو آ رڳو کاڌو هجي گهوڙو ۽ مرد پوڙها نه ٿيندا ها تون پيڪيج جي ڳالهه پئي ڪرين اڌ ۾ ڇو ڇڏي. ها ها مون ٻڌو آهي ته جيڪو سامان وڏيري مهرو ورتو آهي نه ٻن ڪروڙن جو آهي. واه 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 ڪروڙ به وات ۾ ٿا اچن. اها ملڪيت هن ويچاري مرهيات جي هئي انهيء گڏ ڪئي. هاڻي مائيء جي مرضي آ ساڙيس تاريس ڦوڪيس. مان ته وڃان ٿي وڃي روبرو مهرو سان ملان ٿي. ها وڃي مليس گنج ڏيندئي باقي اسان تي نظر ٿي پئي ته ڄڻ ڪتي تي نظر ٿي پئي. اسان سالار سان ڀلائي ڪئي آهي نه انهيء ڪري ڀلان ته پئي ڪري. تان به راحت ڪانهي نه. ٻنهين پيء پٽن ويل ڪيو آهي ها. متان ويو آهين متان اها ٽڪڻ ڪوڙائي اچين. بس ادا هاڻي مان هلان ٿي. مون کي ٻڌائڻو هو توکي ان جو ته مائي مهرو ڏي ٿي. سڄي ڳوٺ کي. چڱو هاڻي مهل سان هل، مينهن ٿو اچئي. تو به ساڙي لاٿو، اندر ئي ساڙي ڇڏيو اٿئي. سڄ تان جو منهن لٿل ٿو لڳي. خير ته آهي ڪجهه ٿيو آ ڇا؟ مهروء سان چٽا ڀيٽي ٿي آ. ان ڳالهه تي جيڪو ڳوٺ ۾ پيڪيج پئي ورهائي. پوء ڇا ٿي پيو ڀوتار؟ اهو ڪو توهان جو کاتو ته ڪونهي، جنهن کي وڻيس تنهن کي ڏئي. وريام ملڪيت ته منهنجي پيء جي آ نه، اسان جي آ. ٻه ڪروڙ ڏيڻ جو اعلان ڪيو اٿئي، ٻه ڪروڙ. اڃا منهنجي رت نه سڙي. اهو وڏو انگ آ سالار خان. ٻه ڪروڙ بابا وڏي رقم آ. توهان کي حق ملڻ کان اڳ ۾ ئي اها سڄي ملڪيت لٽائي ڇڏيندي. ريس وڏا، ٻيو ڀلا ڇا ٿو ڪري سگهجي؟ اسان پئي سوچيو ته ڳوٺ جي اندر وڏي باهه ٻري ويندي، پر ٿيو ته ڪجهه ئي ڪونه. مان به چوان ته اڄڪلهه ڳوٺ وارا اوڳرايون ڏيندا ٿا وتن، جهڙو هنن جي ويسي کلي هجي. چوندا ناهن ته پرائي مال تي ۽ ٽوپي نراڙ تي. گوهر پاڻ مڪمل ناڪام ٿي ويا آهيون. مان ته مايوس ٿي ويو آهيان. ڪو به اهڙو حربو ناهي جيڪو اسان استعمال نه ڪيو هجي. ڀوتار سڀ بيٺا آهو. هاڻي ٻڌايو ته ڇا ڪرڻ کپي؟ سڌي ڳالهه آ، مهروء کي ڪاري ڪري سڄي ڳوٺ ۾ بدنام ڪجي. پاڻهي ئي سڄي ملڪيت لکي ڏيندي. اها ئي آخري ٽل آهي. گوهر ڳالهه ۾ وزن آهي پر منهنجي بدنامي ٿي ۽ ٻي ڳالهه ته توسان ڪهاڻي وسري وئي آ. ڪهڙي بابا سائين؟ نادر خان بلڪل ٺيڪ ٿي ويو آ پر هو به اسان جي رستي جو ڪنڊو ٿي پيو آ. بابا سائين جنهن عورت تي ڪارپ جو داغ لڳي نه اها سڄي عمر ڳاڙهي ڪونه ٿيندي آ. توهان رڳو ڳالهه تي راضي رهو بس. باقي سڀ ڪم اسان تي. گوهر ٺيڪ آ جيئن توهان جي مرضي پر ها ڪم پختو ڪجو ڪچي راند نه کيڏجو. بابا سائين انهيء ڪمن تي ته اسان پلجي وڏا ٿيا آهيون باقي هي اسان هيتري عمر ڇا تي آندي آ. پوء لائي ڏيونس ٿا لطيف چئي اجازت آهي؟ گوهر مون کي ملڪيت خاطر جيڪڏهن مهروء جو ساهه وٺڻو پيو ته اهو به وٺندومانس. رڳو ڪاري پئي ٿئي. هوء ڪيترو جيئندي؟ نه منهنجي سدوري ڀيڻ نه توکي وساريان مري نه وڃان تون ڪو وهندڙ پاڻيء ۾ پپر جو پن ته ڪونهي جو لڙي ويو بس سدوري اچ منهنجو جگر چيري ڏس ڪيڏو نه تنهنجي جدائيء جو ڀيڻ گهاء لڳل آ. بس ڪر پر نچور منهنجا گهاء. ستوري کان سواء هي گهر مون کي ويران ٿو لڳي. پر مان گهڻو ئي دل تان اوتار لاهيان پيو. پر مون کان ستوري ڪونه ٿي وسري. موٽي آ سدوري ڀيڻ موٽي آ ته ٻئي ڄڻيون ننڍپڻ واريون رانديون کيڏون ڀيڻ منهنجي. بس ڪر منهنجي ڌيء شمع بس ڪر منهنجو جيء جهوري پوندو آئون ڦاٽي پوندو منهنجو ڀيڻ شمع. سدوري ڪٿي آن تون ڪٿي مان توکي ڳوليان سدوري. ميرو مون کي معاف ڪر مون کي دل سان معاف ڪر مون کي احساس ٿي ويو آ ته تون صحيح آهين مان غلط مهرباني ڪري ميرو مون کي معاف ڪر بانو بانو تون رو نه بانو تون هن گهر جو ننگ آهين تون هن گهر جو سورهن سينگار آهين. چري، هروڀرو نه رو. مون کان ڏاڍيون غلطيون ٿيون آهن. مان سڄي زندگي تو سان وير رکيو آ. رڳو لالچ ۾ تنهنجي ڀاء اهو سڀ ڪجهه ڪرايو آ مون کان. بس ڪر بانو، بس ڪر. تون منهنجي ڀاڄائي نه، منهنجي ڀيڻ آهين. ۽ مون مون توکي سڀئي غلطيون معاف ڪيون. مون کي دل سان معاف ڪر مهرو. مان کان غلطيون ٿي ويون. تون مون کي معاف ڪيو نه. ٻڌاء مهرو تو مون کي معاف ڪيو نه. نه منهنجي ڀيڻ مان دل ۾ ناهيان رکندي. مهرو جي خون ۾ ئي شامل ناهي. رب مون کي معاف نه ڪري جو مان دل ۾ زنگ رکان. دولت ته اچڻي وڃڻي شيء آ پر جيڪڏهن قرب نه رهيو ته نفرتن جو ڌاڳو ڪڏهن به اسان کي هڪ ٿيڻ نه ڏيندو. مون کي معاف ڪر مهرو. بانو بانو تون پريشان نه ٿي نه رو تون. مون توکي معاف ڪيو آ نه. منهنجي دل ۾ ڪو به زنگ ناهي. تون رو نه. تون مون کي پنهنجي دل سان معاف ڪيو آ نه مهرو. مون کي مهرو مهرو مون کي معاف ڪر. بابا چمچن جي دعا سان سڄو ڏينهن گهر ۾ ڪانڀ ٻڌيو ويٺو آهين، ڪنهن ڪم ڪار جي به ڪونه ٿو ڪرين ۽ ٻي ڳالهه ته ٻاهر به ڪونه ٿو نڪرين. اڙي پنهنجي گهر ۾ شينهن لڳو ويٺو آهان، شينهن. تنهنجي ڙي ڇا مرضي آ ته پرائي گهر ۾ ڪو ڪتو ٻلو ٿي وڃي ويهان، منهنجي مرضي آ ته مان اچان، وڃان، اٿان، ويهان. اها منهنجي مرضي آ نه، تنهنجو وچ ۾ ڇا وڃي. هڪڙي نه اچي ڀٽ ڏني مانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء. چين چين پئي پوندئي، چين چين. بابا چئين سچ ٿو. ها هونء به ڪهڙو تون ملهه پهلوان آهين جو ٻاهر وڃي ملهه وڙهندي. چمچن جي دعا سان بابا مون ٻي ڳالهه ٻڌي آ. ڀلا اها ڪيتري سچي آ؟ اڳو ڇو ٿو وٺين؟ ڳالهه ڪر نه، ڪهڙي ڳالهه ٻڌي اٿئي؟ بابا، مائي مرادي روز ٿي هتي اچي، اهو ٻڌو اٿم ته. ڳالهه ڪر نه، ڇا ٻڌو اٿئي؟ ٻڌو اٿم ته مائي مرادي توکي سلطان ۽ پرو جو ڊپ ڏنو آهي ۽ تڏهن تون گهر کان ٻاهر ئي ڪونه ٿو نڪرين. ڪنهن چيو اٿئي ڙي؟ ته هن جي لاک ته لاهيان مٿو ته ڪوڙيانس. ٻڌاء ڪنهن چيو اٿئي؟ ها سڄي ڳوٺ ۾ اها ڳالهه واڪا ڪري پئي ٿي هلي، واڪا ڪري پئي ٿي هلي. ها مائي مرادي ملي ته مان پڇانس ٿو چمچن جي دعا کان. متان هن مائيء کي ڪجهه چيو اٿئي. هوء ويچاري مون سان ڏک سور جي اوريندي آ. ڀلوڙ مائي آ. سمجهي ويس بابا، چمچن جي دعا سان سڀ ڪجهه سمجهي ويس. سدوري، سدوري منهنجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر. ڇو ٿي مون کي ستائين؟ توکان وڌيڪ ته مان تڙپيو آهيان. اها ڪهڙي شرافت آ هان؟ تون منهنجو پيڇو ڇو نٿو ڇڏين؟ ٺيڪ آ محبت هئي. جيڪڏهن محبت هئي به سهي نه ته اڄ ان محبت کان وڌيڪ مان توسان نفرت ڪندي آهيان ۽ مان نٿي چاهيان ته تون منهنجي نفرت جي باهه ۾ سڙين. ائين ئي سهي، تنهنجي نفرت سان مون کي محبت آ ۽ زندگي ڀر ڪندو رهندس. اهو حق مون کان تون به نٿي کسي سگهين. ائين نه ٿئي جو رڙيون ڪري مان سڄي ڳوٺ کي گڏ ڪيان ۽ ڳوٺ وارا توکي هتان ڌڪا ڏئي ٻاهر ڪڍن ۽ اهي اهي تنهنجو اهڙو حشر ڪندا جو تون ياد ڪندين. وڏيرو هوندين تون پنهنجي لاء. مان ناهيان وڏيرو، ناهيان امير. ڇا ڪندين؟ ڳوٺ وارا گهرائي منهنجي بيعزتي ڪرائيندين؟ پنهنجي مڙس جي بيعزتي ڪرائيندين؟ واهه سدوري واهه، واهه تنهنجي محبت. ناهي توسان محبت. نه ٿي ڪيان مان توسان محبت. منهنجي محبت ان انسان سان رهندي جنهن کي مان هنن پنهنجي هٿن سان دفنائي آئي آهيان. منهنجي توسان ناهي محبت. ايتري مون کي خبر آهي ته تون هڪ شريف لائق خان جو لاغرض پٽ آهين. نه ڳالهرائي مون کي وڌيڪ. مون کي نه ڪرائي رڙيون. ڳالهه توکي سمجهه ۾ ڇو نٿي اچي؟ مون چوين ٿي هتان نڪري وڃ، وڃين ڇو نٿو؟ دنيا جي ڪا به طاقت مون کي توسان ملڻ کان روڪي نٿي سگهي. ڇو ته تون اڃا منهنجي نڪاح ۾ آهين، منهنجو عشق آهين. ناهي توسان عشق. توکي ڇو نٿي ڳالهه سمجهه ۾ اچي ته منهنجو توسان ناهي عشق. دل ڪڍي ڇڏي مان، ويرانن ۾ اڇلي ڇڏي. دفن ڪري ڇڏي مان. ناهي توسان عشق، ناهي محبت، ناهي پيار. جنهن جي ڌڙڪن سان تنهنجو ڪوئي به هاڻي ناتو ناهي. اڄ به مون کي توسان محبت آهي. ڇو ته نفرت محبت جو ٻيو روپ هوندي آهي سدوري. قسم سان ٿو چوان. تون مون کي اڃا تائين وساري ناهين سگهي. اها خبر نه هئي مون کي ته ويرانن ۾ مان ڪنهن چري انسان سان ملندي به هيس. ان جي لاء مان چوانء ٿي، هليو وڃ هتان. ڏس مون کي وڌيڪ رڙيون نه ڪراء. مون سان ملڻ جي ڪوشش نه ڪر. هليو وڃ هتان. منهنجي ڳالهه ڇو نه ٿو سمجهين؟ ماما بحر تهان. سيني ۾ تعليم جون ڊگريون، لائق خان جو اولاد، سيني ۾ محبت جي پالنا. هن دنيا کي ڇا سمجهيو آهي توهان؟ غريب ناريء کي دڪان تي خريد ڪيل گڏي سمجهيو آهي توهان؟ نه ماما بحر نه. مون ڳالهه پوري ناهي ڪئي. لائق خان ته ائين ڪونه هو. هو منهنجو دوست هيو. پوء تون، تون ڪهڙي بي حيا منڊي جو سبق پرائي هيٺ پهتو آهين؟ مون کي ته تون ان بازار جو واپاري پيو لڳين، جتي غريب اٻوجهه نياڻين جا لڙڪ کپندا آهن، جتي گهنگهرن جي جهنڪار تي جسم ته خريد ڪيا ويندا آهن، پر منهنجي مٿي ڍڪيل ماروئڙن جي نياڻين جون چنريون خريد ڪري نٿو سگهين. ماما بحر، مان ننڍپڻ ۾ توهان وٽ پڙهيو آهيان. مون ته سڄي زندگي بي حيائي جو اکر به ناهي پڙهايو. پوء تون دود جا اهي سبق ڪٿئون سکيو آهين؟ ماما، ماما. ڇا سمجهيو اٿو سدوريء کي، جنهن جو پهر پهر پل پل عزت ۾ گذريو آهي؟ ان محبت کي ياد ايندي، جنهن جي جذبن جو تون خون ڪري رهيو آهين. ڏور رهڻ اشرافن جو ڪم ناهي. ماما، مون کي رب ٿو ڏسي. مان اڄ به سدوري سان اوتري ئي محبت ڪندو آهيان، جيتري پهرين ڪندو هيس. مان نه ٿو چاهيان ته منهنجي آڱرين جا نشان تنهنجي چهري تي ٺهن. عزت ۽ شرافت سان هتان هليو وڃ. ٺيڪ آ ماما، ٺيڪ آ. مان وڃان ٿو. پر مان سدوري کي ڪڏهن به وساري ڪونه سگهندس. ڪڏهن به نه. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.